السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. صباح النور، صباح الخير، أواشركم مبروكة وكل عام وأنتم بخير وصحة وسلامة وطمئنان يا رب العالمين وراحة البال. هذا الفيديو هذا فيه واحد الطبيعة زوينة كما عودتكم مرة كنبين لكم طبيعة في أي مدينة كنا كتكون واحد الطبيعة مختلفة. يعني أي مدينة كنا فيها أنا أو نتوما كتكون واحد الطبيعة مختلفة. إذا كناخدو واحد اللقطات يعني اللي كتشوفها العين وكتطمئن لها النفس، يعني مناظر خلابة طبيعية خلقها سيدي ربي للجميع. يعني ماشي معنى هذا أن الطبيعة اللي عندي أنا راها زينة والطبيعة اللي عندكم راها قبيحة أو العكس. بالعكس، الطبيعة كلها زينة. كاين مناظر عندي وما عندكمش. يعني الطبيعة كتختلف مثل طبيعة البشر. يعني كل واحد وطبيعته، كل واحد وشنو عنده، وكل واحد وخصو يكون آه كي كي يرتاح لداكشي اللي عنده. ماشي يشوف هاد الطبيعة ويقول واه الطبيعة زوينة أنا ما عندي الطبيعة خايبة. لا، يمكن الطبيعة ديالكم نتوما أحسن من هاد الطبيعة، ولكن أنا بالنسبة ليا هذه طبيعة عامة. يعني في الزنقة كلشي تيشوف هادشي، وكلشي عندهم ديك المناظر اللي كتوريونا وحنا ديك المناظر اللي كنوريوكم. والإنسان كيكون واحد التلاحم، يعني واحد يعني الطبيعة تكون مختلفة بحال طبيعة الإنسان، كل واحد مختلف على الآخر. يعني ماشي ضروري الناس تكون كلشي بحال حنا مختلفين، وفي داك الاختلاف هو اللي كيكون التلاحم والالتئام والتوازن. عاد الانسان كياخد التوازن ديالو في داك الاختلاف. مثلا في هذا رمضان الكريم، الشهر المبارك الجميل، يعني ماشي مشروط نبينو الطوابل ديالنا اليوميه. راه كاين ناس اللي بعيده على اهلها، كاين ناس اللي مفارقه على اهلها، كاين ناس وشباب اللي كيقراو بعيد، كاين ناس اللي محتاجه ما عندهاش باش دير ديك الطابله. ماشي انا نجي كل نهار نبين لكم طابله ونبين لكم الاكل ديال الاسبوع، راه حشومه وعيب. يعني هنا الى وريتكم هذه المسائل طبيعيه، يعني خيزو، بطاطا، فواكه جافه، يعني حسب الموجود. هاد السلطه مثلا كتكون من الملفوف وخيزو والحامض والزيت البلديه ومليحه. اما داكشي الاخر تزيدو كما بغيتو تنقصو كما بغيتو، اما الاساسيه في هاد السلطه هو خيزو والملفوف والخل او الحامض وزويته بلديه ومليحه. كنمعكو داكشي مزيان. وهادشي اللي قلت لكم كيكون من طبيعه الحال، هاد الخضره تكون مغسوله وكتكون محكوكه وكتعطينا هاد القوام اللي كتشوفوا. Salut mes amis, vous allez bien? J'espère bien. Je vous présente une salade qui contient carottes râpées, choux râpés, un jus de citron, huile d'olive, bien sûr salé poivré si vous voulez, surtout salé c'est ça l'essentiel. Et le rajout des fruits secs ou d'ananas ou autres, c'est facultatif. On mélange de mélange et on laisse refroidir ou on laisse au frais jusqu'à le moment de dressage. Cette salade est bien sûr très importante pour les jours de jeûne ou le quotidien. Qu'on n'est pas obligé durant le ramadan de préparer des choses à base de pâtes, parce que quand on mange le pain, donc on sent la faim durant la journée. Donc il veut mieux se baser sur des salades et des légumes, bien sûr. Et au début de ma vidéo, j'avais parlé que durant le ramadan, on prépare des tables chaque jour. On n'est pas obligé de filmer ça pour tout le monde, parce qu'il y a des gens qui ont besoin, qui n'ont pas les moyens. Et il y a des gens qui vivent loin de leur famille. Il y a des célibataires, des jeunes, des étudiants. Et il y a des gens qui ne peuvent pas préparer des tables chaque jour parce qu'ils travaillent. Ils ne peuvent pas, manque du temps. C'est-à-dire il ne faut pas donner l'envie des gens durant ce mois sacré. Il faut se contenter de ce que vous avez. Il faut regarder ce que vous avez et mieux et assez. Il ne faut pas regarder les autres comme ça. Vous avez la paix de vous-même.
de soi, c'est-à-dire la paix du soi. Et c'est très important dans la vie. Ici, par exemple, il y a le levain maison qui se prépare à base de farine, qui contient le sang, farine complète bien sûr, une date et de l'eau. Et on prépare cette réalisation durant 3 jours. Premier jour, on mélange ces ingrédients que je viens de vous citer. Deuxième jour, on rajoute l'eau et la farine. Troisième jour, on rajoute que la farine. Après, on obtient un mélange fantastique, c'est-à-dire un levain traditionnel, exceptionnel, avec quoi on peut réaliser n'importe quelle sorte de pain. Et durant le ramadan, il faut se baser sur des choses saines pour la santé. Et cette levain est riche en chromos, bien sûr. Je peux préparer avec des pizzas, tout ce que je veux, mais avec la farine d'orge du siècle, c'est-à-dire de farine complète et pas la farine blanche. هنا كي قلت لكم هاد الخميره هاد العجائن تتكون فيها هاد الخميره البلديه، وهاد الخميره البلديه كلها كرومو، يعني مزيانه لاصحاب السكري، مزيانه للجميع، الكبير والصغير والدراري، يعني اللي عندهم فقدان الشهيه، اللي عندهم الكبار والصغار، يعني اللي كيعاني من الانيميا، يعني شيء هائل. ونخليكم والى اللقاء يا اصدقاء، والفهم يفهم، والى اللقاء ونهاركم مبروك.